بسم الله الرحمن الرحيم. السلام عليكم حضرو جی. ما شاء الله بیس بریانی چل رہی ہے. ما شاء الله. السلام عليكم. يا السلام عليكم. وعليكم السلام. کیا حال ہے جی؟ راہو ٹھیک ہو؟ بریانی تیار ہو رہی ہے. ما شاء الله جی. چکن أنا أقول لك اگے فروٹ چاٹ کون ہے فروٹ چاٹ مطلب تازہ کے سنگ سے لبانا ہے تازہ ہاں تازہ لا کے رہتا ہوں کھٹا والا ہاں سے کیلا انار اس ویلے کٹنے ہیں تازہ چیز ہونی ہے زبردست جی بیسٹ بریانی نے وچ فروٹ بٹ بیسٹ بریانی ہاں جی بٹ صاحب ماشاءاللہ بہت زبردست جی موکے جی بریانی ہاں موکے ہاں ماشاءاللہ او جی حضروں نے تازہ تازہ فریش سبزیاں بھروٹ جی السلام علیکم وعلیکم السلام کیا حال ہے جی او پیاز اس تو ہے کہ نہیں جی پیاز کوئی نہیں سر تو ہے جی اپنا پیاز ہی نہیں باہر ملک جو پیاز ہے پیاز او زبر کس طرح کلو ہے 190 روپے جی او زبردست جی کیا حال ہے ارے اجے تیرے کی دکان ہے جی ہلا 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 ہاں سبزی ہے تے کو پیاز اس تے کیتے نہیں کہ نہیں 10 روپے تڑے كم سيقول لك؟ أنا أقول لك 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 مطر هلا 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 شارد بوز أبردس كبرنا جي. شوكو صاحب. السلام عليكم. يا علي جي. شوكو صاحب. ٹھیک ہو. لگو آؤ. اے جی شارد ما شاء الله. بوز أبردس شارد جي. شوكو صاحب. سموسا شارد يا دعا بھی شارد ہونا ہے. سموسا شارد. دائی بھلے چلے. دائی بھلے. ہاں. ٹھنڈا بھی ہونا ہے. چھول والے بھی. ما شاء الله. زبردس جی. بہترین کام ہے جی. ما شاء الله. او جی چھولا سموسا. ہاں جی بہترین جی ماشاءاللہ کمپوت نا بہترین چارڈ ہے بھائی ویل بہت زبردست ماشاءاللہ جی فروٹ شاپ ہے تے انہاں کول تو ماشاءاللہ بہت اچھے چیز ہیں بہترین حضروں نے وچ بالکل مسلم بینک السلام علیکم کیا حال ہے جی ہری ائی صاحب کیا حال ہے جی اج کی کہنے ہو پے ماشاءاللہ نال پتہ کرنے دی انا ناس آیا ہے ہلا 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 شریف احمد او بہترین ہے انا ناس کس طرح جی انا والے ڈبا جی 500 روپے اچھا انا ناس کہ ناریول 300 روپے لا جی 300 نا
شريفة كذا جي؟ أوه خير من لاونا جي، بس شهادته هو دولي. أهي هوتة جرا؟ أجي. أوه. أشي إيه كي هونا جي؟ بس خير من لاونا جي، الله نعم تانا جي. أشي إيه خاله يا؟ الله بارين نعم تانا جي. إيه أي شاب خاده نعم كذي؟ نعم كذا جي. أشي. إيه إستاني أي كود تيار هو جرا كان؟ أشي كذا. زبردست جی ماشاءاللہ سارے اے اے دعا پپیتا کیا جو جی 300 کلو ماشاءاللہ ماشاءاللہ اے جی شاہ جی ٹھیک ہو اچھا خیر ماشاءاللہ بہت زبردست جی تے ازرو وچ بھی ماشاءاللہ ہر قسم نا فروٹ ہر موسم والا پیا نا جی او بہت زبردست ذرا جی نے بہت تیز ہو گئی ते ऐसा तो सर ना बाग भी है ना को माल्टा चालते हैं क्या ना रेड बलेट भी है चटनी भी है हाँ माशाल्लाह बहुत जबरदस्त जी जी बहुत